اے درگت ءَ لائنی سر ءَ سینئر تجزیہ کار نور محمد خان حسنی صاحب گوں ما گپ ءُ حال کاں۔ السلام علیکم حسنی صاحب۔ وعلیکم السلام۔ جی۔ حسنی صاحب، پہلے تو آپ کا بہت شکریہ ٹائم دینے کا۔ کیا کہیں گے کہ اس سال بلوچستان میں حد سے زیادہ مانسون بارشیں ہوئی ہیں، بڑی تباہی ہوئی ہے۔ آپ کیا سمجھتے ہیں کہ اگر حکومت اور ادارے صحیح منصوبہ بندی کرتے تو ہم اتنے بڑے نقصانات سے بچ نہیں سکتے تھے؟ اگر شما اجازت ہے تو ما بلوچی ہم گپ کن۔ سر، بالکل، بلوچی گپ بکن۔ گپ ایش انت کہ اگر اے چیزا مردم چاری کہ اے چے بوتا، اے ہورے بوتا یا طوفانے بوتا، چے بوتا، اے مزنیں یک ڈیزاسٹرے۔ گپ ایش انت کہ امریکہ ءِ تہا بھی، کینیڈا ءِ تہا یا یورپی ممالک ءِ تہا بھی، اودا یک حوالہ مردم تیاری کناں کہ بھئی اگر اے ڈولیں حالات بیاں تو گڑا آئی ءِ واسطہ چے کنگ لوٹی۔ اے بوت کن کہ پاکستان ءِ تہا ہم ایشانا ایکسپیکٹ کتا کہ لہتے جاگہ اے ڈولیں نقصان بیاں، آوانا تیاری ہم کتا۔ مگر ہما وہدہ کہ استینے یک حدا گوزیت، یک چیزے، یک ڈیزاسٹرے پیدا بیت، گڑا آئی ءَ را چستینا مینج کنگ نہ حکومت ءِ وس ءِ کارے، نہ دگرے، آ قدرت ءِ کارے کہ آ آئی ءَ را کہ داریت یا آ کنت۔ اے مزنیں یک سائیکلونے، مطلب اے ما گوشاں نا کہ مردم گوشاں کہ اے مونسون ءِ چہ استینا ہور بوتا، مگر اے مونسون ءِ ہما پیٹرن نیست کہ ہما گوشی کہ بھئی آ مونسون چہ استیں 15 جون ءَ چہ استیں 31 جولائی تک آ بی۔ اے ایکسٹینڈڈ بوتا، یک ماہ رندا ادا ہور بئیگیں، انچو بئیگیں کہ کنسسٹنٹ آ یک تواتر تہا چہ استیں یک ہور بئیگیں۔ تو اے مزنیں یک ڈیزاسٹرے، ایشی ءَ چہ استیں مردم گوشی کہ یہ ہور ءِ حوالہ ءَ یا لوڑ ہارے بوتا، ایشی ءَ زیات یک مزنیں یک مصیبتے۔ تو آئی ءِ واسطہ اگر تو تیاری نہ کتگے، تو نون چہ استیں نا اے مردم کہ بوتگاں متاثراں آئی ءَ، آئی ءَ چون آئی ءَ را مینج کنگی، نون it is a very big task for the government. اچھا، واجہ ما گندگ ءَ ایں نا کہ ایشی ءَ چہ انچو کہ تو وت گپ کو کہ پیشگی اقدامات زیرگ بہ بیتیں، یک شریں پلاننگے کنگ بہ بیتیں تو انچو نقصانات نہ بوتگ ات، لیکن ما چاریں کہ استیں، انچو کہ تو وت ہم گوشگ ءَ ات کہ پری مونسون ءَ آ استیں جون ءِ ماہ ءَ چہ شروع ءَ، لیکن ایشی ءَ چہ ساری ہم اے استیں الرٹ جاری کنگ بوتگ۔ اگاں پیشگی اقدامات زورگ بہ بیتیں تو ما سرپد بئیں کہ انچو نقصانات لازمی نہ بوتگ اتاں۔ تو سرپد نہ بئے کہ حکومت ءَ وتی ذمہ داری ءَ کوتاہی کتاں؟ مطلب استیں، ما اے کنیں کہ مئے سرا چہ استیں نا قیامت گوزیت گڑا ما آئی ءِ حوالہ تیاری کنیں نا۔ مثلاً کہ اے مئے، اے یک سائیکی ہے مئے کہ بس جو ہوگا دیکھا جائے گا، اے نہیں۔ ہما قوم کہ استاں کہ آوانی سرا چہ استیں نا، ایشی ءَ زیات مصیبت کایاں۔ مگر آ آئی ءِ تیاری ءَ کناں، آئی ءِ مقابلہ کنگ ءِ یک پلانے جوڑ کناں۔ مئے تو بس آپیں، ہر جاگہ روگیں، ہر جاگہ آیگیں، ما آئی ءَ را نہ روکت کناں، نہ ما اے تیاری کتگ کہ مردم کہ ڈسپلیس بیاں، آوانا کجا جاگہ آئی ءَ را دارگی استے۔ تو مئے تیاری بالکل نہ بوتا۔ گورنمنٹ اے تو گوشے کہ بالکل 0% آئی ءِ تیاری بوتا، مگر ڈیزاسٹر مزنیں آتا۔ اچھا، واجہ، من انچو کہ گندگے کہ مروچی ہم استے کلائمیٹ چینج ءِ حوالے ءَ چہ یک سیمینارے بیتا اسلام آباد ءَ، اقوام متحدہ کہ سیکرٹری جنرل ءَ خطاب کتا، آئی ءَ ہم اے گوشتا کہ استے اے پیمیں استے آؤکیں وہد ءَ اے وڑیں جاورحالانی واپس دیمپانی کنگ کپیت۔ تو چے سرپد بئے انو کہ اے وڑیں استے جاور اتکگاں، یک سبق کہ بایدے کہ ذمہ داری استے وتی کوتاہی ءَ بچارنت اور ہمے وڑیں پیشگی اقدامات بزیرنت۔ نوں این ڈی ایم اے اور پی ڈی ایم اے تو کردا چون چارے کہ استے انی یک شریں پلاننگ کننت تاکہ وفاقی حکومت چہ بہ بیت تو تاکہ آؤکیں وہد استے اے وڑیں نقصانات مہ بی۔ بیرش، گپ ایش انت کہ اگر مردم گوشی کہ آیوکیں مصیبت ءِ حوالہ اگر پلاننگ ءِ تو گوشے نا کہ آئی ءَ تو بل، نون اے مردم کہ ڈسپلیس بوتگاں، منی نالج ءِ تہا استیں کہ مردم یو این ءِ ادارہ ادا بلوچستان ءِ تہا آیگ لوٹاں، آ پی ڈی ایم ءَ گوشاں کہ بھئی شما مارا چسے نا اعداد و شمارا بدہے۔ او ضرورت چی چیزانی استے مارا بدے تاکہ ما ایشانی مدد ءَ کنیں۔ They are not in a position to reply. They are not bothering to reply. مطلب، اے مزنیں یک نالائکی ہے کہ یو این ادارہ ادا مدد کنگ لوٹاں۔ مئے کرا چسے نا، نہ اسٹیٹسٹک استے، نہ ما آئی ءَ را وتی ڈیمانڈ ءَ گوشگ ءِ حوالہ ءَ ما چیزے گوشگ کناں۔ منا انچو معلوم بوتا کہ یک مردم اش کہ آ پرائیویٹ سیکٹر ءَ کار کنگ ءَ، آ گوشتا کہ پی ڈی ایم ءَ گوشگ بوتا یو این ءِ اداراناں کہ ما کائیں شمئے کرا ادا میٹنگ کنگ ءِ واسطہ۔ آوانا ایشاں چسے نا، آ گوشتہ کہ بھئی شما مایا شریں، ما شمئے میزبانی ءَ کنگ مشکل ہے مئے واسطہ۔ تو اے حالتانی تہا مردم چون کایاں کہ یو این کئیت یا دگہ پرائیویٹ سیکٹر کئیت کہ ادا پدا یک چیزے گوشاں کہ اکنامک ڈویژن ءَ چہ استے نا، اے چیزا ریلیکس کتا کہ ہرچی مردم کہ ادا کئیت، سیلاب زدہ علاقانی تہا، آئی ءَ این او سی گرگ ءِ ہچ ضرورت نیست، کس ءَ را کنسلٹ کنگ ءِ ضرورت نیست، آ وتی چیزاں بہر و بانگ کن۔ اے بلوچستان گورنمنٹ ءَ اے نوٹیفائی نہ کتا کہ بھئی شما بیائے، شما اے مردماں چہ مدد بکنے، این او سی ءِ چے ضرورت ہے بھئی؟ بایدی کہ پروونشل گورنمنٹ، آ فیڈرل گورنمنٹ اے چیزاں چہ فالو کن۔ اکنامک افیئر ڈویژن ءَ گوشتہ کہ کس ءَ را چسے نہ، آ کہ مدد کنگ لوٹی، آئی ءَ را ہچ این او سی ءِ ضرورت نیست، آ کئیت وتی کاراں بکن۔ ایدا باز بی آر ایس پی ءِ مدد ءَ، الخدمت فاؤنڈیشن ءِ، دگہ بازیں چیز آ کنگ ءَ وتی چیزاں، مگر آوان ءَ چسے گوشگ کہ مئے اش این او سی شما بگرے۔ این او سی گرگ تو آ نارمل حالت ءِ تہا ہے نا۔ تو باید فیڈرل گورنمنٹ ءَ کہ ہما ڈول ءَ ریلیکس کتا کہ بھائی این او سی گرگ ءِ ہچ ضرورت نیست۔ کسے ءَ را بس اطلاع دے کہ ما ادا وتی چیزاں چسے بہر بانگ کنیں، آئی ءِ سیکورٹی ءِ بندوبست بی، باقی آئی ءِ این او سی گرگ ءِ ضرورت نیست۔ تو بازیں مردم کائگ لوٹاں، مدد کنگ لوٹاں، مگر مئے ادا اے انچو معلوم بی کہ پدا کہ ما گوشیں کہ بھئی مارا چسے فیڈرل گورنمنٹ ءَ پیسے داتا، ادا چے آئی ءِ گارنٹی ہے کہ آ پیسہ چسے شری استعمال بوت کن؟ اے ہم یک مزنیں چیزے۔ ٹرسٹ کیا کنت مردم؟ ما گوشیں ایشی واسطہ یک اگر پرچیز کنگی ہے تو آئی ءِ واسطہ یک مزن سنڈے یک کمیٹی جوڑ کنگ ءِ ضرورت ہے۔ اے پی ڈی ایم ءِ مردمانی کرا اے کیپیسٹی نیست کہ آ تمبو ہم کناں۔ اے بازیں جاگہ نے تمبو مردمانا دیم داتا، او بازار آ بہا بیگا۔ منی وتی معلومات ہے ایشی تا۔ اچھا، واجہ ترا چی زانگ لوٹی تئی گوشگ ءِ مدعا چی ہے کہ مطلب جو این ڈی ایم اے اور پی ڈی ایم اے، آ تو ہمیں گوشگ ءَ کہ آ وت ہم کار کنگ نہ لوٹنتی اور آ اے ہم نہ لوٹا کہ انٹرنیشنل ادارے کہ بیتے آ استے مداخلت بکن؟ نہ، مسئلہ کہ ترا چستے نا تو یک اپیل کتگے۔ واجہ مئے توار تئی کرا پیداک ایں؟ اچھا، واجہ ترا چی جست ہمشی کہ انچو کہ تو گپ و حال وتی جاری کتگا اتاں، تو ہمیں گوشتگا کہ استے این ڈی ایم اے اور پی ڈی ایم اے آ وتی کارا مطلب کنگ نہ لوٹگیا بلوچستان ءِ تہا، تو آ اے ہم نہ لوٹاں کہ انٹرنیشنل ادارے بیتے آ استے مداخلت بکا بلوچستان ءَ؟ نہ، نہ، ما اے نہ گوشاں کہ آ کار کنگ نہ لوٹگا۔ آوانی سسٹم انچوش ہے کہ آ پرامپٹلی ایکٹ کنگ ءِ ضرورت ہے۔ اگر آوانا اسٹیٹسٹک درکار ہے، شما آئی ءَ را ہر ڈسٹرکٹ ءِ باید پروفائل جوڑ بی کہ اودا چی ڈیمانڈ ہے۔ اگر بغیر آئی ءَ تو لوٹے کہ بھائی ادھر 30 لاکھ آدمی ہو گئے، آئی ءِ سرا آ نہ دیاں۔ ما اے نہ گوشاں کہ کنگ نہ لوٹگاں، ایشانی کیپیسٹی نہ یا آ دیگ نہ لوٹگاں آوانا کہ باید اے ایشی سرا کار بی۔ مطلب یک آما کہ نقصان بوتا، آ تو بوتا۔ چنکس گس متاثراں، چنکس گس کپتگاں، آوانی یک اسٹیٹسٹک جوڑ بکنے تو باید اے آوانا نشان بدے کہ بھئی اے مارا اے ڈیمانڈ ضرورت ہے۔ تو مطلب تننگا آیا ما نہ گندا کہ آ اسٹیٹس گپتا، مگر تو اگر مزن یک مردم اس جست کنے کہ بھئی چنکس مردم متاثر بوتگا، آ ہنچو رفلی یک چیزے گوشی۔ تو ایشی تہا امداد نہ رسی۔ تو مارا چسے نا وتی اسٹیٹسٹک ءَ بہتر کنگی ہے، وتی پلان ءَ جوڑ کنگی ہے کہ مارا چے پی ڈی ایم اے کنتے، بلوچستان گورنمنٹ یک چیف سیکرٹری ءِ سربراہی ءَ یک کمیٹی ءَ جوڑ کن، آ آئی ءِ سروے ءَ بکن، تو گڑا ادا امداد کئے۔ اچھا، واجہ کہ انچو کہ اے ہور آرا کہ استے لاکھوں ایکڑ فصل استا، آ ہم تباہ کتگ، تو ترا چہ من اے زانگ لوٹی کہ ایشی سرا معیشت ءِ سرا چونی استی اثرات کپت کنتی؟ اے تو مزنیں یک چیلنجے۔ نون تو ما چسے نا ریلیف ءِ کار کنگ ءَ بلوچستان ءِ گورنمنٹ یا دگہ ادارہ ہاں۔ مگر گپ ایش کہ اے کہ فوڈ سیکیورٹی ءِ نون مسئلہ جوڑ بیگ ءِ امکان ہے۔ تو مثلاً اے کہ تئی کپاس شتا، تئی برنج و اے چیز تباہ بوتگاں۔ تو نوں چیسے نا پدا ادا سندھ ءِ تہا، بلوچستان ءِ تہا، بازیں علاقانی تہا 2 ماہ رندا چیسے نا ادا گندم ءِ چیسے نا آ بوائی ءِ وقت ایں، آ اودا چیسے نا آئی ءِ کشگ ءِ ٹائم ایں۔ تو اے چون بی کہ آ لینڈ ءَ چون خالی بکنے کہ آپ روت، گڑا اودا چیسے نا کشت و کشارے جوڑ بی۔ اگر ایدا ایشانا اے پلان کتا کہ آئی اش فائدہ گپتا اور زیات زیات گندم اگر پیدا کتا تو گڑا تو شر ایں۔ اگر اے نہ کتا تو گڑا فوڈ سیکیورٹی مسئلہ جوڑ بیگ ءِ امکان ایں۔ اچھا، واجہ، انچو کہ ما گندیں کہ ایشی ءَ چہ ساری ہم اگاں بلوچستان ءِ سرا آفتے اتکا یا کہ اے وڑیں نقصاناتے بوتا تو ہور بہ بی یا زلزلہ بہ بی، جار و جنگ بینت، اعلانات کنگ بیتی اور آئی ءِ واپس بحالی ءِ واسطہ استے گوشگ بیتی، اعلانات کنگ بیتی۔ انچو کہ ملک ریاض ءَ ہم 2013 اگر زلزلہ بہ بیتی تو آئی ءَ اعلان کتگ ات کہ ایشانی واپس بحالی ءِ واسطہ آ لوگ بندی دنتی، لیکن انگت ءَ ہچ نہ بیتا۔ تو یک اعلانات ہی کنگ بیتی۔ انو کہ استے اے وڑیں نقصان بوتگاں، کافی مردم استے، مردم بے لوگ بوتگاں، تو ایشانی واپس استے معاملات زندگی واپس آرگے واسطہ یا کہ ایشانی واپس بحالی واسطہ چے کنگ بیتی؟ مطلب گپ ایش کہ ہر مردم کنگ لوٹی، اقوام متحدہ کنگ لوٹی، ڈونر ایجنسیز چی استے، they are ready to support us۔ اے نہ کہ دنیا کہ استے نا بیغم ایں، اے ما بیغم ایں یا قوم ایں، مگر دنیا چی استے نا آ الرٹ ایں۔ گپ ایش کہ مئے کرا ہمے ایشی تہ چنکس گس اتاں، ہمینکس گس جوڑ کنگی ایں نا آئی تہا۔ تو اگر اے اسٹیٹسٹکس یا اے شماریات تئی گونا نیستیں، تو شمار نہ کتگ تننگا، تو گڑا اے ڈیلے بی۔ باید کہ اے پدا چیز ما کتگ بے، ڈی سی ءَ گوشتا پٹواری ءَ را پٹواری حساب جنگ ءَ، بھائی پٹواری ءِ ضرورت نیست۔ ایدا جلدی تہا شما کار بکنے، اے اسٹیٹسٹک ءَ تیار کنے کہ بھئی اے گس ءِ تہا چنکس مردم اتاں، چنکس کمرہ درکار ءَ، چنکس چیزے دگہ کمیونٹی ہال جوڑ کنگی ایں، تو ایشی یک پلانے جوڑ کنگ ءِ ضرورت ایں۔ تو باید ایں میتگ ءِ حوالہ ہر پلانے جوڑ بی، گڑا آئی سرا عمل درآمد کنگ آسان ایں۔ تو باید ایں تئی کرا زر ہم بی، وسائل ہم بیا، اگر تئی کرا کہ استے نا اسٹیٹسٹک نیستے، تو ہچ کت نہ کنے۔ اچھا واجہ، انچو کہ وزیر اعلیٰ صاحب ءِ وتی ہم گوشگے کہ ما استے بلوچستان ءَ واپس وتی پادانی سر اوشتگ ءَ 25 سال لگیتے، لیکن اکا کہ نقصانات بوتا اے ہور و ہارا چہ، چونکہ انفراسٹرکچر تباہ بوتگ اور ما گندگے کہ انگریزانی دورے جوڑ بوتگے ٹریک بہ بی یا کہ پل بہ بی، آ ہم تباہ بوتگ و پرشتگا۔ تو واپس بلوچستان ءَ واپس وتی پادانی اوشتگ ءِ سرا چنچو ٹائم لوٹی اور چنچو مدد لوٹیتے؟ ما کہ پریڈکٹ کنگ منی واسطہ باز مشکل ایں۔ تو ما کوئٹہ تہا اوں، ادا گیس نیست، بجلی ءِ مسئلہ ہاں، ادا نیٹ ورک ءِ باز مشکلات ہاں۔ تو اے تو ایمرجنسی سروسز ءِ واسطہ چیسے نا ایمرجنسی ایں۔ نون چیسے نا کوئٹہ ءَ را چیسے نا کوئٹہ ءِ آبادی نون 50، 50 لکھ ایں۔ تو بلوچستان ءِ مطلب 50% چیسے نا آ کوئٹہ ءِ تہا ایں۔ تو ادا چہ استیں سپلائیز ءَ را چون کنگ ءِ ضرورت ایں کہ بھئی ادا آڑت ءِ ضرورت ایں، ادا وردن و خوراک ءِ ضرورت ایں۔ تو اے چے کنگ لوٹی؟ مطلب کہ ادا بولان بند بوتا، لائٹ ٹریفک ءِ واسطہ چہ استیں نا کوئٹہ کراچی نون پچ ایں۔ تو اے کجاش کارا؟ اگر ایشی ءَ کنگ ءِ ضرورت نہ بوتا، بندوبست کنگ، تو اے آیوکیں روچانی تہا مارا چہ استیں نا باز مشکل ایں، ما گوشاں کہ فیس کنگ لوٹی۔ تو ایشی واسطہ تو پلان جوڑ کنگ ءِ ضرورت ایں۔ تو اول سرا کوئٹہ را چہ استیں نا ہما کہ پل پرشتگاں، ایشان اگر جوڑ نہ کنے، مطلب ٹریفک ءَ برجا کنگ ءِ واسطہ کار کنگ لوٹی۔ پدا گیس، ادا مردم چہ استیں نا قطارانی تہا چہ استیں نا ایل پی جی گرگ ءِ واسطہ آیگا۔ اور گرانی بیگ ایں، مردم انچو باز زیادہ قیمتانی تہا، ایشی ءَ کنٹرول کنگ ءِ ضرورت ایں۔ قیمتانا ہما کوہنیں حوالہ ءَ دارگ ءِ واسطہ پہ مزنیں کار کنگ ءِ ضرورت ایں۔ تو مسئلہ اے کہ ادا واب کنگ ءِ نون ٹائم نیست ایں کہ پیسرا ما واب کتا، ہمے باز ایں۔ نون چہ استیں مارا شپ و روچ کار کنگی ایں کہ ایشانا مردمانا چہ استیں نا ریلیف دیگا اور ایشانا گس جوڑ کنگ ءِ واسطہ مارا کار کنگ لوٹی۔ ٹھیک واجہ نور خان محمد حسنی صاحب، باز باز منتوار وش نیوز ءَ گوں گپ و حال کنگا۔ سینئر تجزیہ نگار نور خان محمد حسنی صاحب گوں ما گپ و حال کنگے۔ گپ و حال شما دلگوش کو، چونکہ ہور و ہارا بلوچستان ای وہدا انفراسٹرکچر مکمل تباہ کتگ اور بازیں استے ہزارانی کچا مردم بے لوگاں و سڑکانی سر نشتگ و کمکے راہچاراں، وہدے کہ حکومتی امداد یا ریلیف ہچ وڑا مردماں گندگ نہ بیتی۔ ہمے وڑ تیوگیں ملک ءَ کہ ہور و طوفانی ہور و ہارانی سبب ءَ 10 ارب ڈالر ءَ گیش ءِ تاوان بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ ایشی ءِ تصدیق کتگ و گوشتگ کہ پاکستان ءَ بوتگیں ہورانی سبب ءَ تاوان ءِ تخمینہ 10 بلین ڈالر جنگ بوتگ۔ ہور و ہار ءَ دگ، کشار، انفراسٹرکچر و پل مزنیں کساسے ءَ تباہ کتگ۔ تنیگت ءَ 1000 ءَ گیش مردم بیران، 3 کروڑ 30 لکھ مردم اثرمند بوتگ۔ درملکی ہال رسانی ادارہ رائٹرز ءَ گوں گپ و تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ ملک ءِ انفراسٹرکچر ءِ نوک جوڑ کنگ و بحالی ءِ واستہ 5 سال لگت کنت۔ ہار آماچیں دمگاں مہلوک وردن ءِ کمی ءِ آماچ آں۔ سبزی، نیبگ و برنج ءِ کشاراں مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ ایشی ءَ ابید کرپاس ءِ 45 درسد کشار برباد بوتگ، کساس 10 لکھ لوگاں تاوان رستگ۔